يا هيري مسكن رجيتو أكلاتنا وبزح محرتي أبيه أملاخ رديتي أبيلنا سب بأملاخ حجيزو زنبر نجزي أبيه فترتي that's why كل ساعة سب مخان كاترديخا ماني خابزي قدس مشام سوا قد مجزي أبيه قال خمس خانة حسيبون تدعمزيو أتي أقدمو قويتا تزاربو على فريسي متسلة زلو أبقر ما أملاخ كيسمع زقبرون نسي أملاخ لبو تحتيمو نسابون قال كان زي كونا حسبي تمرتو مهنيات ود سب كابتا زي أبي رايت بلا عزبلو أم زبلا علو ساعة جميرو قال خمس خانة إذا حسب زقرمكم أب جنتنا أدام زتربي وتحسابتي نسيو نسيت أنا كاف سماي أي فالكان تبعي لخدر جزء ورقة نسي تتاريخ حجيك يرني أملاخ كم زعابي حتياتن كبر جزء أبير مفتتان من غير زريعه اسم الأخ كونه السب لا تقتزيلي نزيو مصحف قدس قويتا يسوس كريستوس كما تسل زلو قدميو لا تقبلوا سديدو يوحنا سديدو ما قدس ربو زبزلو أملاخ يمصع له انت دايلو مخا اتدسب زطفو بروجرام قدفو يلو زين شيطان زدر بي بروجرام قدفو يلو لا تقبلوا تحتبلوا سلسل انت دا تصوي اكاونسي اب تحتاي مقامات تقمط زبل أملاخ لا تقتزيلكا أفرد أملاخي خاتو علمبر أبرخة أملاخي تو علميخا أنا نعقدكم كسوة عيمس أخن زبالهم نعم دليس لزي مسيكونا قويتا خام مجمرتو نابتن تفاقات باقي إسرائيل تلاقي غيلو أملاخ تفاقات كده اللي يزمس أخن لقزي تفاقات جن أملاخ كالعلوم من كده أخوينا يمجمر تعمل أختو تفاقات سلازخونكم لا تقبل يزبل لتفاقات لا تقبل يزلو سب لا تقبل يزلو قال خمس خون كانت لا حسيبك أملاخي يتصاررك نعبيات أملاخي يتصاررون تتصارري هناك أملاخ من فسك قدس لما أنصارهم تتصارر خوين حد زين ديك إسرائيل تواجيو تزمرهم تزحلوهم شيء أنصارهم كوين تواجيو واي أي بحالني نمنتاي كان إخبار أيتحطني أملاخ سب أبتعبيت أنت دعاتيو أبصر ما دعاتي زبله أبتعبيت أنت دعاتيو محزا سيطان يزبله كم تنسيت أن زيرو لأو أبشع بس ينسب كايردون that's why كم سب أنا زخون كنت خونكو أتاسب زخون كانت خون كايزل مصحف قدس زخوننا أنت خوننا لتقكنا بيزلنا تايكا هون كوني لنا ينبا زخون كانت خون كاتبول خمسي هبتام كن دخاخون مالتين عابوخن يشتريكون قال خمس خون كانت مسألة كان قال خمس خون كانت زي مسألة كانون حدا ملوك تجزابير لا تق بل سلازك ما أملاح ومسي يوحنس نزل لا تقبلوا ناشع من فساونا تعلي أملاح من فساونا زي بلو ناشع مراحتي أجلتي كله حزبي الله أملاح يقوم زي بلو أملاح موت فأتوا أباقي إسرائيل الدم ديموي سلازي يوحنس كما جمع يأخذ نقولون كله سنجران تقولون كبير بليلهم أخران تقولون خال كل يخون دل لا مريت يخون يلو أبكر ما أملاخ خلته كنا بريك زي أبي رزدني سلازي لومون سبن دينا صقعتني أنا أملاخينا كو أملاخ بزح حق زينا ندلي بزي أملاخ مو هن برايك أبي قال لي سبكو خابت خطر 20 تلاعلو نأملاخ رسعي بصلو زنبري مسلم نابي كم دسلس يرسعو أب صلوتو خئمان يجمر أفتز جورو منفسها أكتيفيتي خئمان يجمر لك فريسان مالتي كم يمسني حمانو بيتا بتز جورو أصل زئمانو يسوس بوتاي بالنا بيوتو تز جورو أجا أملاخ مخانو تز جورو محرت أملاخ مخانو خاطرو أي كانو جنس أجا أملاخ ينيرو سب زيز أجا أملاخ كنبرونا يكلين بزي محرت أملاخ كنبرا يكلين
كم قال تقنيت اليوم ذل باولوس وين أنا نبر بوخ أنا نوساوس بأملاك كنبر إجزابير ذلي بوخ نوساوس بتخكل زواساوس كله كم إجزابيري سلز قال خمس خلنا كان حسب يقبع عناني قال سلزي كنا وقال أقول لاتنا إنك أدادم ومك أدادم إجزابير دارينا له مك أدادم السفرة تحت الناي مغنياته تحت مبالني يسوس بمثالي أنا لبيت حتيلو تحتات نوعي مسلو عبيات كان سيطاني مسلو أي مثل الناني كم زربا أنا حرفه لا تغزي بالسب نسيطان كم زمثل بمتاي متنقر لا تغنزي بالسب بقلسي نيسوس يخات مسل بلو مغنياته نسوط رأي تحت أنا لبيت حتيلو ناي تحتات كلهم نعم بمسلو قال خمزة كنا نحسب مو تحت كنا ملينا السكوى مع أملاك مخانو كما مزع كيرعي رؤسه أحسيرو سبك مسيلو بارع خويني تمهلالي سيلو نتمع أملاك مخانو كم نحنا نمنزعه ولا حنت ما منزع عيبلنا سواء كم سواء إذا منزعه ولا حنت نقريب وإذا ما قد يفوز مثلا كما منزع خير عايز مثلا نقريب سواء اللي يزبلوا الليل سبيتونكم انت قد يفهم لا تقبلوا زبل الناس كم تزلخم ما هون دخمات يخمي زبل الناس زلوا سب مالت قال بقالوا دخم مالتي مهنياتو زود غي زي مثلا بأولوس كبيدنا كوينا نحن نسكر زلنا نحن تراي كمان يكوننا نرى سب كإيشو نحن تراي كيكوننا فترات كل مسانا خوينا حبيبي يسكر يزلل وما كل الناس كور خبيدو ندا عجرجره خبيدو ندا تجنق خبيدو بزعل اسغا منبر كاملاح رحي كمنبر مخان انت لا تفريدو سابكن ديودي سلطق بلالو رايو حقو كوي باولوس سايلنا منامن كنسيل ماشم باولوس منامن كنسيل كمنامن يا يتبلنيها نرسخا قال نجر كير كا خلخا قال خمس خون كان حسب كا خلخا منامن كنسيك تلاقي تفلنها منامن كنسي انت لاقي كامو تحتي اخا خاطل تلخا رسي بادو غيري اخا خاطل تلخا منامن زخونه سب تنكيف كاي تنكفني منامن زخونه سب اواريد كاي يواردني مالت كم قال اي سمعني مهنياتن رؤسو كم قال يقطراني نيوته بكريستوس يسوع كم قال يقطراني كم قال زين قطراني هوتنا هنكون صدقني قال يكونان قال سلازي كنا قال خمس خلنا عين حساب سلاسب لا تقنت بلي فرمو سبيشال حج قويتاي مسال عبي املاخي زمص زلو نازي ما قد خصرق صنيو دنغور كل ساتكبل عبي املاخي دمص زلو سبكو حسب دري املاخ بزحات كهنات فريسان ابيت المقدس ني املاخنا تصبيو خلو نغاسوت كوي برخه تغليز الله وايي بحالني نسيك مصيلهم لصبيو خالوت بزحات كلهم ريفايفال مسزلهم بزحات كون يرمم نمنتاي غويتانا ناباتاتهم زي مسه نمنتاي نعم سجيرو ابرخان زلو غاسوت مصيو كبتهم زحلو زنبر طريتهم زحلو زنبر سلامنتاي غويتانا بسمون مزي سلامنتاي اخسمون نتهز ان كيراي موت كم زي موت تنغيرو مسمص ادمان منتايو تغاهيدلو ريخم املاح مستحتاتيو قالم زي كون سباتي غداي قال انا زبلو نرسان كم منفسان زقطر كن يرم منفسان كم زي كون كن املاح نغيرو احنا دك ابراهيمنا زبل عبي مكراخر نتبه اذا مصي من غويتا لك ابراهيم تتخون غبر ابراهيم غوركو يلو ازيهم اب تعبيت تتصوروا دك ديابلس كونم صنيحمو ماچم ذات مرتزيا بزي كا يسوس كاله كمراي كدن دك ديابلس يقوم يلو ابهم كا ديابلس غبرو خات غبر لكم نايكم تقطن دل لكم يلو حق اذا صارر كله تفضل لكم كاب ديابلس كوي انت يسمى حق يصرر حق كخول كوين يكونن حتى زيك كاغن عرتات سلازلي
نعبيها زبهال برهان እግዚአብሔር ስለዚህ ብሎ ምዕባይ ማለት ምጽልማት ማለት تحت مبال ማለት ከመብራህ ማለት ጓሶት እንደምን ብዘይ ይፈልጡ ኢየሱስ ግን ተራይና ኃይሉ ገለዘይ ኮኑ ሰባት እግዚአብሔር ይገለጸለም ገለዘይ ኮኑ ሰባት እግዚአብሔር ማለት ይቦም ዝገርማኩም ገለዘይ ኮኑ ኮይኖም ጸኒሖም መንበር እሰሙን ተሕተ ዘይሎም ገለ ከም ዝኾን ተሓሲቦም አምላኽና ቦም ክመጻእ አይከልን ስለዚህ መገድ ጽረጉ ላይ ዝብል ህጂ ከም ዮሐንስ መንገድ ክንጸርገሉ ተሕት ቦሎ ክንብል ደይኮና ክንወጽ ዘሊና ጎይታ ንርእስና ዮሐንስ ክንኮነላ አይደል ኣብ መንግስተ ሰማይ ካብ ዮሐንስ ዝንስ ከዓቢ ስለዝብል نحن دما መንግስተ ሰማይ زياده ናይ እግዚአብሔር ነገር ክንረክብ ተሕት ክንብል ጎይታ አይደለና ሰበይቲ ካብ ዘወለደቶም ካብ ሰብ ዝዓቢ የለን ይለው መንግስተ ሰማይ ደቂ መንግስተ ሰማይ እግዚአብሔር እዚ ይጽበየና ጎይታ ይመጻሉ እትንጉስ ይመጻሉ እንተ ይሎምኻ ቀዳማይ ተሐስቦ ለጠቅም ባይ ቀዳማይ ርእስትኻ ለጠቅም ባይ ዝገርመኩም ሰብ ዘይቋጽርዎ ዘቋጽር ጎይታ ይዘለና እሲኩ ጎይታ ስንተ መጽና ምን ከይድ ይኽእል ዳመን ከአት ይኽእል ክትግሙት ትኽእል ይኹም አምላኽ ግን ኮም ይኮነ ሐዋርያት ኳ ገሚቶም ተጋግም ጎይታ ይለሞ እዚሲ ብዕውሩ ዝተወለ ንሱ ዲበዲሉ ስድሩ ይለሞ ምን ይልኩም ይሎ ሰብ በኸፉ ሐሳብ ልቡ ዳኛይ አይ ግብረ አምላኽ ኡመታን ክጋሃድ ይሎ መቸም ከም ቃል አምላኽ እንተ ርኢኻዮ ውጽኢት ኃጢአት ይኹሉ ኸፉ ኣብዚ ዛረቡ ዘሎ ጎይታ ግን ዓይኑ ከም ዝሪኦ ዘይኮነ እዝኑ ከም ዝሰምዖ ዘይኮነ ከምታ አምላኽ ዝበሎ ኹል ስለዚህ ጎይታ ይርዳአና ተሕት ክንብል ለጠቕ ክንብል ንርእስና ዮሐንስ ክንኮነላ ንርእስና መልእኽቲ ደድልየና ናብ ሰባት መልእኽቲ ነብፅሓሉ ግዜ ይኮነን ጎይታ ይመጽእ እንተሎ ብዛዕባ ርእስኻ ኢኻ ትሓስብ ምክንያቱ ጎይታ ክመጽእ ከሎ ጭራህ ምርሓ ምስኮነ ደቂሰን ድጸንሓ ነዚ የስተውዓላ ዘይትኽል ምን ኣይከይደን ማለት ሽዑታት ክትደልየኻ እኮ ኣይከኣለኒ ተሕትና እኮ ብሓደ መዓልቲ ይመጽእኒ እንተ ደልየ እኮ ኣይከውኒ ዝረድአን መንፈስ እኮ ሽዑ ይረኽብኦን እየን ከይመጽእ ከሎ እዩ ኩሉ ግዜ ጥዑም ከይርከበካ ከሎ ኩሉ ግዜ ጥዑም ዳስዋይ ጎይታ እንታይ ኢልና ጎይታኹም በየነይቲ መዓልቲ ወይ በየነይቲ ሰዓት ክንመጽእ ስለዘይትፈልጡ ኩሉ ሰዕ እተዳለኹምኩን ኢኹም ኢሉ እንታይ ማለት ኩሉ ግዜ ለጠቕበሉ እዩ ንትሑታት ብሓቂ ጸጋ ይቦም ንዕብያት ግን ክማዓቶም እዩ ዝመጽእ እስራኤላውያን ሲኦም ዘይፈለጡ ናብቶም ጥፋኣት ደቂ እስራኤል ተላእኸ ክብል ከም ዘይጸንሐ ጎይታ እስኻትኩም ካብተና ባጊዕ ኣይኮንኩምን ኢሉ ዓሲቡ ገለ ከም ዝኾኑ ዝሓስቡ ወለል ዝብል ክዳን ዝገብሩ ጎይታ ይኹም ኢልዎ ወለል ክብል ዝብል ክዳን ትገብሩ ኢልዎም ንሰብ ብላዕላይ ጻድቃን መሲልኩም ኢኹም ትራእይሎም እዚ ኩሉ ግብዝና ግን ጎይታ አንቢቦ ግቡዛት ጸሓፍትን ፈሪሳውያን ኢሉ ፈሓቢሎም መዓስ ንሱ ጥራይ እዚ ደገኹም ላዕላዩ ጽሩይ ክኾነልኩም ውሽጥኹም ዘይትጽርዩ ኢሉ እስኻትኩም ልቕሉቓት መቓብር ኢኹም ኢሉ ደናቁርት ኸ ኢኹም ኢሉ ግን ንዕኦም መስሓቕ እዩ ምክንያቱ ገለ ከም ዝኾነ ኦልሬዲ ስለ ዝሓሰቡ ጸልሚቶም እዩ ዝጸልመተ ጥዑይ ክሓስብ ብምንም ተኣክመሪ ዘይከኣል ምስ ረኣይዎ ንጎይታስ ከቋፅሮ ዘይከኣሉ ዓቕሚ የለን ኣና ኸማን ገለ እኳ የቋፀርና ንዕቑ ብሰብ ድርቡ ይበዓል ሕማም ከመይ ኢሎም ስምዕዎ እዚ ካብ ኣምላኽ ተላኢኹ ክብሉ ልጠቕ ክብሉ ኣለዎ ኢየሱስ ይኽበር ስለዚ ጎይታ ይመጽእ ኣሎ እንተዳ ኢሎምኻ መጀመርታ ለጠቕ ክትብል ጎይታ ዋይ ግን መስሎ ወይ ስለምንታይ ኢና ለጠቕ ክንብል ዘለና ንሱ ዓውዱ ዘጽርየሉ መስአብ ይድለው ዮሐንስ እዚ ነጊሩ ዓውዱ ዘጽርየሉ መስአብ ይድለው ወይ እኽሉ ካብ ሓሰር ዝፈሊ ኢሉ ካብ ሕጂ ንዳሕራይ ማሕፀብ ትጉንድኦም ተነቢሩሎ ኢሉ ኣብ ሓደ ኦም ይዛረብ ዘሎ ጉንዲ ግን ኣብቲ ጉንዲ ግን ማሕፀ ወይ ድማ ምሳር ተቐሚጡሎ እዩ ከጽርየና ኢሉ እዩ መጽራይ ማለት ግን እዚ እዩ ውሽጡ ተጽሪኹሞ ላዕላይ ጽሩይ ክኸውን ኢሉ ዳስዋይ ኩሉ ሰብ ብልቡ ሕሙም ክኸውን ጎይታ ዝደልዩ ሽዑ ነፃ ዘውፅእ ግን መን ምዃኑ ክነግረኩም እዚ ድምፂ እዚ ኣብ እዛኖም ከይበፂሖም ኣእዛኖም ዓቢሶሞ እዚ ድምፂ እዚ ኣብ ህይወቶም ከይኣትዮም ኣእዛኖም ዓፅዮሞ
أمبر ودي سبني من تايت مسألة خاتلكم وقويتاي مسألة تيلمخم قويتان ديز مسألة نخلتها نجاريز مسألة من فسير لأنا قدامي تنحسوا زلنا نصرات كفتعي كفت حني وخنبلها لنا لا تقنت لك يفتحك لا تقيلك خصنحو يزدلي أبرز خان لا فرلك خصن حيزدلي معناته أبرزنا أنت الأفريدنا أين خننينا ما نمس خننا كايلن قويتاي مسيس يخننا كاي كونن تأثير كاسل زل خايفة حكا درا انتاي لهم قويتاي يسوس كريستوس مصحف نبي إسياس كان ببسي هيبو أنبب أبيلو زي صحف تفصل ميلو وع إلهم سنبيلهم هو رأيكم لتعبيتانيا شوي وع تبلو كما أجزيت مسألة سفرخان تزير خيب كايو وع يخاتبه أجزي أبي هرك أبي إني مو منفس أجزي أبي هرك أبدأ لي جن تفصل ما يخبله جن من تاعق أبي هو قويتا مسئين بلو شعي قويتا بسرع لكم مسئين يريد جن كما يجيرو خجلت مخان شأنا يجيروهم أم بيبوت زي صحف حج تفصل ميلو بزمن منفس زي حج جمريلو منفس أجزي أبي هرك أبدأ لي نؤسرات كفتح ميل نمرخات كأنس أخوص أميل تنقلت زفتح له زماني أسرات زفتح له زماني بحقيقة أسرون زفتح له زماني نتوجأنقوا نتعزوز له زماني أملاك زي فلتو أملاك فلتو عنتم زخفطوا له زماني نعورات مرأيك هو بميل قويتان زي متزل الحجب على بعبي خبري خجلت of course عبي منفسك زي أبي هري خورج of course نمن تايقني تحطها نسرات كفتح نعورات مرأيك نعبيات بينكم معاتيو هو إلهم دسنبرو بوتو أمسنا زي حزين ويتاي مسألة لخل خاخلوس كتسم بدي خاخد حقوسي خاي تحطه وتونا سوز تحللت عقلو زي صبابو مأسر تزبزحو سيطان زي جوكونو سيطان زواردو ويتاي مسألة انتيلومو يزلليو يحقوسي نمنتاي كفتحي قال خمس غنا حاسبو فريساو خوينو صدق اخوين صن حسبن ويلي تاسواي قويتا تايلو فردي ببيت اغزابير يخجمر يلنا مودات هذا ترسيد انتاي كخوني مشو يغرمكم كوي حنت سبكت حيز وص يوحنس تنسحي مسال بدلنياتكم يلوم سو يلوم من توم دخمات من توم سنفات من توم عقم زي بلهم ما أنتم حتى تفضلوا بتعريس توترون ما عليه ينوروا سلزي قويتها نتخبر قالوا أمونكم مفارسي دربيه نبره أملاخ نمنتاي قالوا حبيب اللي سبا يفلتني أملاخ نمنتاي زاروني أي فلتني كجمر كله خيلكم نمنتاي نسمعون نجيرو أجو خاتسان كما تقطريخا كير أخي موتاي تتعمني خيلو نتوم قاسوت كامل تقدر يزلو نمنتاي كوي بهاني أملاخ حيواي لا تقيلنا أنت داس أن إحنا نؤسرات مفتاح له نمروخات كأكو ووا حرا خوص أميل سيد أنزا أسره كوص زدلي كو خوص زي كولو بزحاتيو نسيد أنستوفي مسوات زخون سبات كلوية أجل قلت خوينم سنقول سبات كلوية بزي فقاتهم مستقوذوا كبزحات اللوية نزي أمناز أخوص أمازيلو هجو قويتاي مازالو أبي منفسك زي أبي هري مازالو أملاغ بيئت لزارب اللو قالك فتسمي مازالو أبي حيال هزبي كتسي إمارات انتهي ليخي قبر نصرها تفتح كوي كتفق كوي كون أب كدميهم هزبتات شنقولو حدا من قدخ نقربكم تعبيتنياتات أب كدم تحتات شنقوية وتاشعو زنبرت بيتك زي أبي هر بطوم زي كمهر سبات تجنقا تجنقهم ناب هيرورس كي ترفع خسيسهم ممين بتمرتهم كأ مليئهم ما نزع عديلهم أملاخ نتحتات كبسرهم
يمصالو نتحتات قبقهم يمصالو منفس እግዚአብሔር ኣብ ልዕሊኦም ከውርድ ይመጻሉ ንኡስራት ነፃ ከውጾም ይመጻሉ ንዝተማረኹ ብሰይጣን ሓርነት ከውጾም ይመጻሉ ንዝዓወሩ እግዚአብሔር መን ምዃኑ ዘይፈልጡ ድማ ከብርሃሎም ይመጻሉ ሃይማኖቶም ብዘይ ይገድስ ካብ ጸልማት ናብ ብርሃን ከሳግሮም ግን ይመጻሉ ሃይማኖት ከይሰበኸ ካብ ጸልማት ናብ ብርሃን ግን የሳግር እዚ ከምዚ ኒሮ ሃይማኖት ዝበሃል ተበሪህሉ ሃይማኖት ይሓስብን ይሰብ انت بريه له املاخ يحسب نعورات قد مرأي زي يسوع كريستوس طراي ايو اسوا بو زي سحبو نوايك مسايكلني املاخ انت خويني ناس نسب زي سحبو لكم اني كما كله بويتا يمص زلو مرات قبل تحت بولي يبلي كله تحت يبلي زبل املاخ قال خمس خونه سبك حسب ايدلين ماني خا ايقدسوني قال خمس خون كاي سمعك انت دا خوينو املاخ يطنقق كاقد نا املاخ انا خمزي ازبلو سب املاخ كر يدلني እሱ መደርበይ ሰይጣንን አዳም ኮይኒ ብልብኻ ዓብ ምዃን ሐዋርያት እንኮ ጀሚሮም ሆነር ያፍት መጀመሪያ ትመንገድና በይ ከም ዝመርሕ ግን ጎይታ ነጊሮ እዲ ምስ በለስ ካባናስ መን ይዓብ ይኸውን ኢሎ ጎይታ ኻና ይልብ ዝርኢ ስለ ዝኾነ መጺ ስከ ይዝነግር ለጠቅ ክብልሎ ካባኻትኩም መን ይዓብ ትብልለኹም ኢሎ انت زي تنسيحكم من قستني املاخ ايت اتوانيكم يلو زي هافتو سمون كم سبونكم ولا سلو سمون كم سبونكم كنسحلو زغرمكم كن كم زقال زهبه من زلين بري سمعوا داي سمعوا نغيروم كن نيرم كوي داي تنغرنا اخ صاخر سوسيس انت داخون كاس نغرنا نغيركم ايت امننيكم كالايكا تاثيرهم زلو ايت فتحنيهم يفلط كويلو من يهم مع استفيكم نسخاتكم دق من دلاي تمنيكم يلو نسوين كم ناجزابير أقلقل تدرسهم تفولتوا زكوا يواز إني خنقركم so many sub confidence هالو أنا أملاخ يلو confident يبقى confidence هالو لو تو confidence يفتشوا تعبيتي نا أملاخ سلا زي مسألة كل جزء بفرح هذه نبر أملاخ صادقون سب الحادي املاخ اصدق النيل اذا حسب سب انت اللي كم املاخ ملالس انبر على املاخ لا قص يلو ግን አይኮነን እግዚአብሔር ዘጽድቅ ብዙሓት ደቀ አብርሃም ይናይሎም ንጎይታ ስለዚህ ሕስቡ ደቀ አብርሃም መኻንኩም ፈልጣለኹ ግን ግብር አብርሃም ይኹም ደይቱ ቀብሪሎ በጎይታ ድሕና ዝብሎ ብዙሓትም ግን ከም ጎይታ ዘይመላለሱ ይኻ ማልያ ይብሎም ስለዚህ ተነስዑ ተመለሱ መልእኽት ናይ ጎይታ ትሕት ሰብ አሜን ይብል عبوي سبجن نابيكن ملس يولو أيردون كل يوحنا سمرس زبلس نفسه كاف كابوكي من قدي إذ ملس أمبر تخدو أدراش يكون كان تغير تخدو زل خاجن أي تعبوا يبولو يبلك تخدو زل خا نحر أملاخ زي قاتي مكا مس أملاخ تزير رخيبك نا أملاخ كتري أنت زي حق زكاة تملس يزبلك أملاخ ما قدرت كاجي خلي خايز بلك بخمس من قدنا عيت رخبني خايز بلك كما كم زرخوبو قاسة تريناي أملاخنا تحتاتي كل صلون لا تأكل بالجزء أبير حق زلنا سازي قويتا خمس خلو أسرعتك في التحي ما أسرت بزي قدس تحي ما أسرت له بزي قدس أبينايت انقلاص أن يحون بزي قدس زمت زلو زمن نزت أسر سبعة أبعد اللي يخون له نقرقن لا تغيلهم زنور مفتحي زلالي قال خمس خلو زي حسبه يا أبير بحرتي أبي هذا جزء قويتا هنزيلو فاسيكا مساخلة أدقل لايلو فتحكم أمسو ليلو تأثير أدلة أرقي قويتاها خبر الله دلي أقربكم سب ما أسرتي زلي أملاحك آخر ما أسرت فتحي نسب زخبر له كان ما أسرت خيتا فتحمو أملاح زخبر له سابوني لن زخبر له سابوني لن ما أسرتي باللي ينزل السب أنت دا قال لي قال خمس خونه إذا مسلو زلنبر ما أسرت أنت زي بالكلام مو بحقي قصنا أملاخ تريئة خمالتي نا أملاخ كوي لك هذا اللي خيتريو كتفولت أملاخ يدلي أبسا خميدي آميدو يا أملاخ أمونغو من أملاخكم من زلو باولوس كو خبيد الناس قرقرا لنا زلو أبسقا سفيرنا مالت أباي مالت أبسقاي سناي نجر كم زي اللي يفلت غلو أنا صدق أخبر زلي تحقيقات كتب نجن حقو خيري إيه باولوس بصدق تمكي يفلتني بدخل نقول كل جزينا أملاخ أموني أبسقا سفيرو سب
صادق انت دايلو يحسي زلو already ابسغو سناي زي كونه ነገር አለው ስለዚህ ማኒፌስት ስለዚህ كونه ትብስጉ ዘሎስ አነ صادق خبز ዝኽሰብ የለን بحصيرو املاح تايل عصيو مسلكم ازي لبيس كيا زلخ سغا منغس املاح ياتو ديلنا سغا اندن منغس املاح كاتو يكلني حط سبنت يزلنا ودق سبنت يزلنا باملاح اندا تقدست راي خفيد دلو سبدخم دخا مخفلت املاح يددي اسي خاله تقن مبال حغزو كم يجري خاب اول سلا على الرؤس سبن رؤس الحسبه حدا جزينا أملاك سلزرايكو تعبي فلتن نقولتها سلزرايك تعبي فلتن لتنعو خوم بوتر خو كسمتان كرخ وي بالنير مستمرس كو أملاكي كي واردن فرح لكم بالنير ديس ماتش مسك زيابير زمالالس نبر سبي سلازا أملاك يدقفنا نحنا قال زي كنا زي نتقم سباتنا نزل تمرت زي بعلو قويتها نسيو من هالباتنا إجزابير نجر زعزز اللهم بزحت أمرت أنت أمراتن كأ أملاك جبرو زغلو سبعة جيركا كم بعد أولس بيتروس أنت دا جيركا كل مسجبركم إلى ما أسرت جير لهم نعو نحنا عيلكم نجهز بالجروه زي نتأكم سبعتنا which means تمرتي أملاك نسب زي تأكم مخالون من جاري سجار رخيب ديو حال رخيب ديو سلطان رخيب ديو تأمرات يجبر ديو أجبرني بزي جدس كل ساعة كتره زي ولا أجر كيد لا السخاء زي تتأكم السبيخة زقب بقى كأخا غير كاي زغلت أمرات غيره أوه إذا خلص قال لي أملاخ يسمع كاني إذا خلص قال لي زبلنا أملاخ يسمعني أملاخ لا تقذبل ولا هيدا أيتسمع عنديو محرد دائرة خفكم دي تحدي بالكوينة محرد قبل اللي زولا سو أملاخ يسمعي من قد أملاك نردو إدلين ناي أملاك مستحوتاتي تخيل أتحسب بزيابير كما خاز دلين تاي بكا محرت تفتغن عنا تكبر مسؤول تحت الناخت مالالش نسابيسي ساب تدا أخوي نزي أي أكب نساب منامن كن السيد زلو قوي تقدم الناي منامن يخميل الناي زي تقوم سبات يخم هواريات كاي تقومنين دحر هواريات دي تقوم خوينو كل سوا يتقمني بدحر يبن مسؤول اللي يتقمني دحر يجينا مسؤول يتقمنينا زتقمني قويتا ريهم قويتا كان نيسوس نبو خبيرو أبو أنا عو خبيرو لو مكو بعد خبر سبت راي زلو أنا قال إذا بسبكو يبزح زلو نورمال بس لكم ميجر وان قال ما دخابيكم نوصل كتفل طول لكم كل خاف هذا اللي دايما يا أخي مثلكم كاب زي رحمكم أمين بابل زي تكم سبت العيلو زي تكمين ولا مس قال مس እግዚአብሔር مس ገበረካ እግዚአብሔር ይላል أنا إيتول ስለዚህ ኃጢአት ካያخلك ካዩ ለተጠበል ካይደ ጽበዋል ካብሉ ነገርየ ኃጢአት ካያخلك ኃጢአት ያخلሰ ኃጢአትና ያخلናይ አበሳና ያخلናይ ለጠቅን መበለ አበሳና ኃጢአት ካሪ ይኸውን ለጠቅ ይባሃል دخوم سب مخان كاري إخوان لتغيب بحالي أي تأكمني إنه مبالو سي حق زكاي كوما مسوال كاي جنس أقاخ بكاي حج خانة قلي إقناي تقول لي أخي نازيهم جميرهم قويهم زودي حدتهم قوياي ودي أزوري ما صحفكم بس حدتهم كابا حانت صابعتي إني حرفناني واي لمن تاي ودي إليه يقولوا خلا تحت زيلكا كومي ስለዚህ ጎይታ ይመጻአሉ ንዝኾነ ተአስረክ ፍጽፍ ፈትሒ ንምሩኻትካ ሓራኸ ውፅኦም ሰይጣን ዝማረኹ ንዑራትካ ምራይክቦም ነዚ መንፈስ እግዚኣብሔር ኣብ ልዕለይ ዘሎ ኢልዎም ዋዕ ኢሎም ሕጁም ንዋዕ ኾኒ ዋዕ መጻአሉ ሂስካሚ ቦታ ክሓስ ሂስካሚ ለተቕበል ዝኾንካ እንተኾንካ ለተቕበል እዚ ጎይታ ዝደልየና بكل محرته እግዚአብሔር يحجزنا ጊዜኡ ለጠቅ ንገሉ ልብና ነፍትሸል ጎይታይ ካብዚ ምፍትሐኒ ይባሃሊ ሙዝራት ክፈትሕ ድመጽእ ዘሎ ማሰርትኻ ምን ጋሪ ካብዚ ምፍትሐኒ
كابزون فتحني ددليكم كابزون فتحني إذا بهالنبر قال نزغل حسكاس تنافيك أخذ صبيك زي أبي رايدلي لا على يسري وش تخص الرخلة وش تزر بويتاي كم ذا أدق فتحناي خبر الناي أملاخ نخلو خا مأسرت فتح قبيل له مأسرت لنا زبل سب يمتع له جو خبره يمتع له he's coming يمتع له بويتا خبر الكاي بأخا خبري كم مأسرت فتحه من أدقيا بويتا خا أدخل لنتايلم بسم እግዚአብሔር ዝመጽ ብሩኽ ይለምበር بويتا استوطح أدق عدلني أزبل سبع من قوي نبره دق أملاخ كومي أملاخي بأم زقلص تاريخهم تاريخ تأدق خوني مخنيات كلهم بويتا خبر الليلو كان ما أسرت فتح الصوع عزل أدقنبر جلز خون أيكون جلخ يكون استمرتو أزيو that's why ناي حماقات المسلم سبعت ناي حماقات مرتي مهار زلنا إلى المسلم تنقدمي توصل تمرتي أتني يوحنس مطمع منجس السماء كتعبي زجبر تمرتي أزي ناي بويتا بخاز جلز نعقد في إمبر مسخات دميرو أي جلزني مسب تدميرو تجلس بويتا يفلدني يوحنس عبز جبرون بويتا سلزي كولي كلمي ماتيس نوع خمسري يجرو لما كو خاب بويتا سبير لا سوايس أجاسب زناد حيل توهبو بوي نارتسب أملاخ ينادني مدات تخوينو بويتا نايخنا نيرو بويتا زجبرو جبري أم مسحفت صحيف أنت زغون مسحفتنا إذا علم زي ما أخلوني اليوحنس سيفلنا جم أملاخ كم زبالة سلطان نسب مهابو سباتنا أملاخ مسجينا ميزبلنبر نيسوس زنا أدو سباي نبرة كاولدو ولا حدا يقواس أرون نعنا خا يقواس أرون خيكونو قال خمس خنا ذا حسبنا خيلو مدن كغير لنا زي تكميم زي تكم كغيرنا خاكم الشيخ له زي تقوم سباتي دلي كلهم سجبرون إحنا زي نتكم بالزبل بمتان كله ويتاخبه زمانين يسطبوت قبزنا يلس ياركوت عالطالنيم عرسانيم يزوسي مرا سياسملطن سياشاغر زارينا سايي يزوسي مرا سياسملطن سياشاغر زارينا سايي سلطسي لبل لاوراو للناغر يدرسلي السوق زيابر يترساون استواش السوق زاري ملال يلمن السوق يراو قبتو ببيته عنقت مدفات قرب ايوته ታማኝ ነው የምስኪን ወዳጅ ሁሉ አለ ስለሆን ቆይለች ሁሉ አለ ስለሆን ቆይለች ሁሉ አለ ስለሆን ቆይለች አየረው ገብቶ በቤት አንገት መድፋት ቀረበ ህይወቴ ታማኝ ነው የምስኪን ወዳጅ ሁሉ አለ ስለሆን ቆይለች ሁሉ አለ ስለሆን ቆይለች ሁሉ አለ ስለሆን ቆይለች ገባ ኢየሱስ ቤቴ አማረ በሱ ህይወቴ ተለወጠ ያማንነቴ አዲስ ሰው መዳሪቴ ገባ ኢየሱስ ቤቴ አማረ በሱ ህይወቴ ተለወጠ ያማንነቴ አዲስ ሰው መዳሪቴ
ቀናልኝ መንገዴ የሚያዋጣውን ይዤ ሁሉ አማረልኝ በዚህ በወዳጄ ገብረን ሳላስበው መጣ ወደ ቤቴ ተደላድያለሁ አረፍ በአባቴ ኢየሱስ ቤቴ ሲገባ ኢየሱስ ቤቴ ሲገባ ኢየሱስ ቤቴ ሲገባ ወዳጄ ቤቴ ሲገባ አባቴ ቤቴ ሲገባ ኢየሱስ ቤቴ ሲገባ የጠራኝ ቤቴ ሲገባ ኢየሱስ ቤቴ ሲገባ መናገረው አለኝ ከተደረገልኝ ቸርነው አባት ዛሬ ላይ አቆመ አንደበቴን ልክፈት ላውራው ልመስክር ከጌታዬ አላውቅም ክብር ኢየሱስ ቤቴ ሲገባ ኢየሱስ ቤቴ ሲገባ ኢየሱስ ቤቴ ሲገባ ወዳጄ ቤቴ ሲገባ አባቴ ቤቴ ሲገባ ኢየሱስ ቤቴ ሲገባ የጠራኝ ቤቴ ሲገባ